تو مار توار کنگا پہ پی ٹی وی بولان، یک قومی ادارہ ہے۔ و ادا گپ و تران واسطہ لوٹائیں تو تئی باز مہربانی واجہ۔ جی واجہ۔ و دومی گپ ایشی کہ چوشکہ تا گپ سا یک دورے یک گپ ایش کہ بلوچ ورنا واننا، بلوچ ورنا و سماجی تھی کردار ادا نہ کنن۔ لیکن من زاناں بلوچ ورنا مرچاں پاکستان ءِ شریں کستے ہما کہ وانندہ گروپ کہ شمار بی، آہانی تا بلوچ ورنانی بلائیں رولے است۔ جی۔ اور دگہ گپ ایشی کہ مزید ایشی ءِ کستے گنجائش پیدا کنی بلوچ ورنا ضرورت ہے۔ آ ایشی کہ بلوچستان ءَ جوائیں شریں تعلیمی ادارہ بت اور وانگا واسطہ، انسانی مرچاں کستے دنیا یک چیزے یا وقت گوشتش کسے سرمایہ دار، مرچی گوشگ کہ انسانی وسائل۔ انسانی وسائل اگر کسی ہستی ہم ورنا۔ جی۔ اور تو بلائیں پاور ہے، بلائیں طاقت۔ مزائیں پاور ہے ہستے۔ تو ما ہمیں سمجھاں کہ بلوچ ورنایاں مرچاں کستے دنیا مقابلہ کنگی، یکے پاکستان چار صوبہ نہ، بلکہ دنیا گلوبلائزیشن اندر اشتا۔ بلوچ ورنا گو مرچی گو یورپا، امریکہ، چائنا، کل دنیا مقابلہ کنگی۔ جی۔ بلوچ ورنانی کلانی بنیادی تصور تعلیم سرا بیت۔ اور تعلیم پدا تو کسے ہر چیزے گو کمپٹیشن کنے، ہیومن ریسورس، انسانی وسائل جیشی پیدا بی۔ جی۔ تو ما سمجھا کہ بلوچ ورنا اے چیزانی اندرا باز کردار ادا کنگی۔ باز جوان، ما ترا گیشیں ترا حال احوال کنیں، ورنانی حوالہ جی شرپ داراں۔ تو لازم بایدیں دنیا ءِ لوٹ و گزر بہ باں یا نوکتریں ٹیکنالوجی بہ بی یا انٹرنیٹ و سوشل میڈیا بہ بی یا ضرورت بہ باں، آسراتی بہ باں، بایدیں ورنا وتی خدمتاں یا وترا ہوار بہ کنن گوں۔ تو لازم اگاں بلوچستان ءِ ورناہاں بہ گندیں یا بلوچ ورناہاں بہ گندیں تو آہانی توکا قدرت ءَ ہر وڑیں صلاحیت داتگ۔ یک جذبہ ءِ کہ است دیمروئی ءِ ترقی کنگ ءِ آ وتی جاگہ است۔ آہانی توکا ما ہموکا ءَ رسگی، تعلیمی ادارہ بوگ ءَ، لائبریری ادارہ بوگ ءَ۔ مروچی باز دیمروئی بوتگ کہ کیمپس یونیورسٹی جوڑ بوتگ، ادارہ جوڑ بوتگ۔ ما نوشیں باز آں، بلے انگہ گیش ءَ چہ گیش بایدیں اے حوالہ کار بیت تاکہ مئے ورنا بدیں نیمگ ءَ چہ بدلاں جوانیں نیمگ ءَ رہادگ بہ باں۔ تو لازم دنیا ءِ توکا وترا منائینت کناں، میرٹ ءِ سیٹ و پوسٹ ہم گپت کناں، و دگہ اسکالرشپ ہم گپت کناں۔ تو ایشانی حوالہ مارا گیشاں چہ گیش دیم آرگی انت۔ ڈاکٹر ظاہر صاحب، انچو کہ ورنانی بحث و تران بوگا کہ ترقی ءِ دور ءَ مرچی ایجوکیشن ءَ یا تعلیم ءَ ابید ہچ قوم ترقی نہ کن۔ و مروچیگیں لوٹ و گزر ہمیش انت کہ ما ہر پڑ ءِ توکا، زندگی ءِ پڑ باز انت، ہر پڑ ءِ توکا ہوار بیں، گڑا ما وترا منائینت کنیں۔ و پڑ ءِ توکا منائینگ ءِ واسطہ ایش انت کہ مئے ورنا تعلیمی نیمگ ءَ بیاہاں یا ہاں صلاحیت آنی کارمرز بہ باں۔ تو اے معاملاتاں چے گندے کہ مروچی مزنیں نیک شگونے یا کہ وشیں حالے کہ ہر نیمگ ءَ ورنا تعلیمی ادارہاں گون انت گوں یا جوانیں کار و ذمہ واریاں گوں ہوار انت گوں و بازینے ہم نشہ و بدیں کاراں گون انت گوں، تو اے معاملاتاں چے وڑ گندے؟ باز منتوار واجہ زاہد صاحب۔ عرض ایش انت کہ کل اناچ پیسرا بلوچ قوم ءَ، بلوچ نوجوان ءَ اے چیز تعین کنگی کہ آ کجا اشتوک انت۔ جی۔ اے موجودہ دور ءِ تہا آئی لیول چے ہیں؟ آیا گوں آ دگہ اقوام ہستن گوں آوان ایکول ہست؟ اول ایشرا ہمے ترا سرپد کنگی انت۔ جی۔ ظاہر انت اگر بلوچ ترا اے چیز ءَ ڈٹرمائن کنتے، ایشرا ڈائگنوز کنتے، گڑا بلوچ وت یک فیصلہ ءَ سر بوت کن کہ من تعلیمی کجا لیول ءَ اشتوکوں، من سماجی حوالہ چ کجا اشتوکوں، من پولیٹیکلی کجا اشتوکوں، سوشل کہ مئے ویلیوز آں، مئے نارمز آں، مئے ہسٹری ہیں یا مئے آؤکیں فیوچر ہیں، ایشی بابت من کجا اشتوکاں۔ ایش اچ رندا گڑا بلوچ نوجوان یک سٹیپے زوری، ہم تعلیم ءِ پڑا، تعلیم ءِ دیما کاینت، کمیشنز کننت، پی سی ایس کننت، سی ایس ایس کننت، ملک، صوبہ و ملک ءِ خدمت ءِ تہ کارے ادا کرت کننت۔ دگہ بلوچ نوجوان خاص کر نون بہترین گپے کہ لاسٹ ٹائم من ہمے گپ ڈسکس کرتا کہ یک لٹریسی رینکنگ بوتا، مئے مکران ڈویژن تربت آئی تہ یک پوزیشن زرتگی۔ جی۔ سیکنڈ لٹریسی کہ است، لٹریٹ سٹی انت۔ پہ ما بلاہیں گپے، عزت ءِ گپے کہ مکران ءِ نوجوان بچک جنک دیما آیگا۔ ایجوکیشن ءِ پڑا، پولیٹیشن ءِ پڑا، مروچ الحمدللہ شما بچارت کہ ہمے نوجوانان درا سی ایس ایس ہولڈرز انت، پی سی ایس ہولڈرز انت۔ اور ایشان یک مشن ءِ زرتا، یک ایم ءِ زرتا کہ مارا یک کی پوسٹانی سرا روگی انت۔ بلوچ نوجوان مروچی فیصلہ کنگ ءَ تیار بوتا کہ من کجا اشتوکوں۔ جی، باز جوان۔ جی، گپ بوگا ایں بلوچستان ءِ ورناہانی بابت ءَ کہ آہاں دیمروی کنگی و لازمی ایں۔ بلوچستان ءِ مختلفیں ضلع ءَ لہتیں جاگہ تعلیمی پدمنتگی وتی جاگہ است، لہتیں جاگہ باز دیمروی بوتا۔ تو ایشانی توکا بازیں فیکٹر است، پرچہ کہ یک شعبہ یا یک ضلع ءِ دیمروی واسطہ یا علاقہ دمگ ءِ دیمروی واسطہ بازیں چوا سیاسی لیڈرانی مزنیں کردی بوت کن، مردمانی شعور و زانت ءِ حوالہ، معاشی یا آہانی معاشی حالت ءَ ہم اثر دور دات کن۔ تو اگاں مکران ایجوکیشن ءِ گپ بوگا تو لازم آئی ءِ فیکٹر باز آں۔ آئی ءِ یک فیکٹری بوتگ خلیجانی حوالہ مزنیں زر و انکم اتکگ کہ آہاں کسے وتی چک وانینتا یا سیاسی چست و ایر وتی جاگہ بوتا و بارڈر و اے معاملہ بوتا و کراچی ءَ گوں آہاں روگ و آہگ بوتا کہ کراچی آہانی مارکیٹنگ و اسپتال، تعلیم ءِ حوالہ بوتا۔ نوں آئی ءِ بازیں فیکٹر بوت کنن۔ تو ہمے وڑا باید ہر بلوچ ڈسٹرکٹ بواں یا دمگ بواں، ہمے وڑا تعلیمی حساب ءَ ترقی بکناں۔ و ہمے وڑا ترقی واسطہ چونکہ شخصیت و مردمانی کردار استاں، ادارہانی بلائیں کردار استاں۔ پرچہ ادارہ سازی بلائیں چیزی، یا ادبی تنظیم بو، یا سماجی تنظیم با، یا سیاسی تنظیم با، ادارہ و تنظیم و گل آ مزنیں اثرے دور داں، یا تعلیمی ادارہ بہ باں، یونیورسٹی و کالج و اسکول بہ باں، یا لائبریری و ایدگہ معاملات بہ باں۔ تو ما میرا ساتھ تئی نیمگا رویں کہ مئے سروکاں مختلفیں حوالہ ما کسی نام نہ گریں، بلے ادارہ سازی حوالہ جہدے یوسف عزیز مگسی ءَ چہ بگر آ ٹائم ءَ سیاسی حوالہ چست و ایر بوتا، انگریزانی خلاف ءَ سرپدی زانت پدا مئے دیما روان بوتا۔ بلے اوورآل پاکستان جوڑ بوگا چہ بعد ہر علاقہ، ہر علاقہ میر و نواب بہ یا سردار بہ یا وزیر و گزیر بہ، ادارہ سازی نیمگا کم دلگوش داتا۔ مطلب نہ وتی علاقہ توکا چشیں تعلیمی ادارہ پچ کتا، نہ ورنانی واسطہ گراؤنڈز و اسکول پچ کتا، نہ ادبی و سماجی تنظیم جوڑ کتا۔ تو چے سرپد بیت کہ ادارہ سازی چچو ضروری قوم ءِ دیمروی واسطہ و خاص کر بلوچستان ءِ ورنانی بابت گپ؟ یکے تو، یکے ایش نا کہ تو چوش کہ گوشتا مستریں کہ ہرچی مئے فیوڈلز بیتگاں، لارڈز بیتگاں، سردار بیتگاں، من گوشاں ایز اے کل۔ لیکن اگر تو ایشانی بنیادی یہ چیزیں چارے بلوچستان اندرا، آہاں بیسک انسٹیٹیوشن ءِ دو مردم ءَ تو گوشت کنے، یک کہ دو سئے خاص کر گل خان، نا گل خان نصیر یا تئی کسی یوسف عزیز مگسی ءَ، غوث بزنجو ءَ، اے وڑیں کارانی سرا چو دلچسپی کمیں باز است دے، خاص کر یوسف عزیز مگسی ءَ۔ باقی پدا مئے ہرچی کہ میر معتبر ہرچی مردم بیت کہ یعنی کسے سردارے معتبرے، پولیٹیکل ایمز و آبجیکٹیو ایک ہی نا۔ بنیادی انسٹیٹیوشن آہاں گوں انٹرسٹڈ نہ بیتا۔ نہ بیتا یا آ کتا نہ۔ مقصد ہمیشہ آ کہ نہ کتا ہے، آہاں چے کتا ٹرائبلزم، چیف، معتبر، گڑا مئے ملک اندرا حکمران کہ کسے اتکا نا، فیڈرل لیول ہے، آہانی انٹرسٹ دے نہ بیتا۔ لازم آ پدا آہانی ماتحت بیتگاں۔ آہانی ماتحت بیتگاں، آہانی انٹرسٹ اے نہ بیتا کہ بھئی، نی بلوچستان ءَ مرچی دے، اگر تو مکران گوشے ہشتمی نمبر یا دومی نمبر، سیمی نمبر آتکا، تو مکران ءَ پولیٹیکل بلائیں چیز جست رولے ہوتا۔ او ڈاکٹر مالک وڑے مردم آتکاں کہ آ ایجوکیشن سرا بلائیں کار کتگاں۔ بلے آئی کسے سنگت اختلاف داری آئی حق ہے۔ لیکن مئے علاقہ نی اندر اے گپ نیستا۔ مرچی مئے علاقہ نی اندر نی ما مثال دے کوہلو ہے۔ کوہلو گرلز کالج ءَ ما 20 وار ما ہڑتال، جلسہ، جلوس کھڑے نو۔ ہر چیز، ایون مرچی وزیر تعلیم کوہلو ہے کہ آ انٹرسٹ نہ زیریت۔ جی۔ آ گوشی نہ بھئی، ادا کسے کالج چے نہ خط، ڈیولپ نہ خط۔ اگر وقت ہے کہ تئی اسٹیٹ ءِ ذمہ داریں مردم وزیر ہے، وزیر ءَ زیادہ ذمہ دار کس نیست۔ آہانی انٹرسٹ نہ انت، گڑا انسٹیٹیوشن چو ڈیولپ آ۔ مرچاں اگر یونیورسٹی ءِ گڑا تو ہمے سرپد بے کہ لازم انسٹیٹیوشن کہ جوڑ مہ باں تو ورناہاں تعلیمی ادارہ مرسی، اسکول و کالج مرسی، گڑا تو ورنا، مطلب، درائیں ورنا پہ تعلیم حساب چون رو؟ مثال ہے نا، ایک چکرا، یک کہ نیپ دورا چیزیں ٹہیت، چیزیں ادارہ۔ آفٹر that منی خیال چی پدا ڈاکٹر مالک زی یونیورسٹی باز ٹہیت، اے 18 نا الیکشن نا، بیفور 18 نا۔ لیکن مئے علاقہ نی تہا سر تننگا، نصیر آباد، سبی ڈویژن، اے تننگا اولی جاگہ کہ ما نصیر آباد ءَ من ترا گپے کن تو یقین ہے، گرلز کالج پچ بیتے، دوئیں ڈاکٹر مالک ءَ پچ بیتے۔ جی۔ تئی ظفر اللہ خان جمالی وزیر اعظم بیتا، وزیر اعلیٰ بیتگاں، سئے سئے چار چار چکر بیتگاں۔ تو ایشانی شہراں بروئے تو گوشے تننگا کسے آثار قدیمہ ترا یاد کن۔ جی واجہ۔ مئے روڈاں گندئے، مئے آفاں گندئے، مئے بجلی ءَ گندئے، مئے زندگی ءَ گندئے، اور ایجوکیشن کجا اش کئیت؟ جی۔ مستریں مردمانی آ نویسہ۔ ہاں، البتہ اے گپ است، بغیر انسٹیٹیوشن ءَ ہچ ہچی کستے قوم ترقی نہ خط۔ جی۔ مئے ہمے گپ استا۔ ہاں، باقی ایشی کہ چوش کہ واجہ گپ تھا، جی۔ کہ